anigu ay need guri iyo gaari jabri leeyahay ma inaad walaalahaana insha Allah waxa soo dhiga ay sanahayn ani sadow xubba xama qonin hadba meel ugu jeedinayo dib ya akhlaaq iyo waxaagana adigu maamulo waa $700,000 weeye gaariguna waa $15,000 wallahi oo billahi oo tallaahi hadii ma jeerteen bixin waayo ama dani bixin waayo ama dabaraani iyo abdullahi dheeri isku tagi waayaan gurigaaga iyo gaarigaaga la soo saari waayo heer ma hadba bixinaya laan dheere dadku inta aan kaaga ballan qaado harti ku in kriya bixinaysa hadda reer ma maxaa harti ku meeda habina habina meeda habi xamar aad tagta ayadiina ماي وصلنا قنزة ما تيجي الله الله حس بريفة النوق ده كده عارف إلا ملك يا جماعة ما حب بريفة ده أيه وأيه كلا الله عارف قولي ما رما قبلها يركع كل ما أبدأ بجس مركع تركي جوك تروح حس ده سما ها هاود يقو بارت هاود يقو بارت إيرك كركيز أنت إكيز ولي إريني هنا ده ولي إريني marka turki joogta aniga aad baa wada soconay dhar bar aan wada hadalnay arimaha naga dhaxeeyay inaad wali arimaha waxba ka soo qaadin waxa soo baa ma ina taas oo ku garaabaya oo golaan aad iyoor iyoor haysa omaro fiican wallahi inaad arimaan habdi laabati lusira laabati huus nagast may may habo joogta habo imaana san insha Allah next day next day habo waxay ku soo laabanaysaa wax ballanqaad ku soo laaban kartaa ismaamul haweenada haweenada hurdalaan isku arkayneen oo rabnimada ma taqaan calaamadaha soo kama mid hurdalaanta hurdalaanta waxa weeye markaad sawiratid adoo butland jooga garowga jooga majerteena abdirahiin ibraahina oo aan guri kulahayn garowe oo markii aad aragtid nin asaagaaya aad gurigiisa wuxuu kugu marti qaado oo aad aragtid nin maxamuus sareemaan markuu guriga gurigiisa kugu marti qaado tunku inta leegyahay markii aragtid gurigiisa aad la fariis ku soo cuntid ah hotelka ku soo laacay Allah baqaro Allah baqaro kada maxamuus sareemaan waa tunku Umar wuxuu caawashay Allah baqaro kada maaha Allah baqaro kada ma aanan maxamuus sareemaan mana ogeli xaq aad qabto way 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 hurdal aanta ku sheegaya hurdal waxaad seexan lahayd ma taqaanaa markii gurigaaga gabdho badan ay kugu soo salaamaan oo xamarkaaga yimid oo la yiraahdo guriga jabraan joognaa oo taleefan ay iskaga duubaan suuligaaga oo ay sariirta qolka iska duubaan markaas aad seexan lahayd laakiin hadda sawir hadda hotel VIP aan jabraan xaqiiqiyeen jaamac jabraan xaqiiqiyeen jaamac jabraan xaqiiqiyeen waa caaw inay dhiiqiso toos ugu talagashay Omaro عبد الله دير هادر لس روسي فيري كابتن ايوب واتورك وتوكدي لباده ولابانيو اديغا وير سو فوكين هوم عاو جبران كسو دغيا حغي حغي سيخنيس هوتيل كا دغنا قولكو كو دغنا كو قبانا ادنا انا انا هوتيل يطمنس day aanina guriyeena ilaahay ku kasaday soomaa ani meesha guri kuma ilaahay insha Allah aniga guri waalayahay fiiri laakiin markaan dhaho jabraan rabaa inaan soo salaabo xagee isay xinaysa daxmaa ugu jira maxmaa ugu jira xmaa ma qardho fiiri qabyaaladu inay marka aan waxba lagu siinayn qaraar tahay xataa dadka qabyaalada dhadhanka ku haysta oo u riyaqa waxaan dhaha dhadhan bay ku haystaan laakiin adiga mustaqbal baaleeda sidee qabyaalada isla lagaaga dhigi karaa adoo aan qof aan guri tiri ee cheechee waa wiil ciisan xamuuda oo baabuurta gado dealer leh hadii inta lagu geeyin waayo lagu yiraahdo gaarigaaga ka dooro guriga korontadana golis lagaaga soo deyn waayo internet wifi cali haaji adeerkay baa maamula taas aniga weeyo oomaara hadii guri internet ku wifi gu leh oo korontadana free lagaaga dhig waayo hadii intaas oo dhan lagu siin waayo ya ku noqo meesha ka timid hadda aan markaa isoo martiso oo garow igu timaado waa kuwada kismaayo ku geenaa kismaayo marti ku noqonaysa
أنا أقول إيست أن ويست أم نرى قست صومالي بعنا هاي صومالي ما نفوري حتى واحد سكتش واحد أنتي كرا إيج واحد أنتي كرا لفت قرن مركز سامي حلسو تجو كرا بال أنا صومالي ما نفوري أنا جاي أول ولين لكنني كأول ولي هو عديك هوتيل كدجن أفر بلاد والكي بعد هاي ديك بأيوك يا الله شركة إيكا دباحنية مستقبل بالله هاي ضني ما الله هاي إهلي ما الله هاي ضني دلني مركز هاللي عد كربعة هاي عدنا إسكما كان عين كرتو لكن تالا انت جاي شخصيات هذه بمحد ليه قبيل بعد ليه مرو ما قبيل بسواده بعد ما كيرتين صومال عرق 68 مليون بمت كل فتن تي كيغان ايرلاند 68 مليون بكل فتن 16 مليون بس سؤال مكويد يا عمرو ديري عادي وقري وقت شوكتا الى هرت ايري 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 لوزيان مش بارود بارود بقى كسوق هذا يعني أديك ده وينين دمار يجي ده دين هذا ده هاي وينين يجي ده أنا أدي بلال نص عودي أرمى نص عودي أوتيل كحتى فيري أوتيل كحتى أوتيل كحتى كرو ليس ملا راشيك أسوق هذا واحد كرو ليس ملا بكو أول ده قشرة هلا ده سوسة سوورتي دي كوفيد بكو أول ده بارود بارود أنت سكو أول ده كمان دي واقف حيس أنت واقف قصة صورت جروا تكسوق عيس حاجة جيس عبد عمر عاود له عز جبرة هاي إما عاود من أنت أنا أقول سنة هذا ما لكن هاد عمر وجيد دوس على مدة كلامه جيد دوس على هراء عمر عاود هذا دقيقة بلاد عاود قرا يا رجع جيد دوس على عسكري أجلس حتى جبر أنت يكون درين هلوي الوكاري بوين قولي هذا جبرة على يقربون كلنا ما يمردوا تاس إن شاء الله كم سنة قال له عزمة يا روح إسكام سيارو هنا در معن شريتان كان شعرهاي من هذا شعرهاي نص صبيرات هاي إن يوصلان أهل كي يقربوا ولون يوصلان إن وحن إرينا وحن إرينا در حق الله كمان لح لحده نفهم يحبوا أفريتون مليون بيسي تيكي سيستين بيسي وحب فيري هل هذا تلك كسوف ريسير حتى الريكور مقرر أنا قص أصحاب هذا أهين أو واو جد في ده في سلسلة مرنا ما هذا يمكن كنت ممكن كنا واحد رأي شفرينا واحد فانسي كاميرا تني قص جدي يعني كاميرا تني قص جدي أيوة أنا هذا ده أمارة أكيد واقف صنايع لكن هل إني بتقليه أمارة واقف صنايع باس أنا وبعسنا أنا باعسما كهوية سنة إذا بنام هل إني بتقليه معناه إذا ما تقنا يلا يقود كذين والله يوري صن أنا سكام شنو صار هذا يدي والله يدي وحيجي الله يجي أنا سكام نقطة أتر إنه حام فريش معه إنه حام فريش معه وما هالنقطة بس قبل هو إذا قاعد قاعد تبرد هو ما هذا علي حام فريش وهو ما هذا علي قلبي قاعد شو كفري ما أنت بهلا يعني قلبي قاعد وقبل ما هذا علي ولا شيء ويا حام فريش أنت أصل صنع حاله دارنا نقول عم بنسلسو كم هذيني صح ما فهمت عمره مذكر إلهام وقول ستات إلهام أتر وتجا يا عمر وتجا ماشي عمر تعرفتك قد تقول جوا الآن حفظ السماء عدا مبيق وأنا أنا وصور فري وكري ما تفتين على ريت اللي ما يصور ما أول فري ما قلت كده تلمه ها تلمه سو أنا وقبي على ذي السماء الآن لفتر كذا الآن لفتر هذا لش كي سنة سو نيك هذا لش كي سنة سو سومالي الآن وحنا قاعد حي أومار أومار الآن سومالي ما هم يا إيوه الآن سومالي ما ها إيوه الآن سومالي كلينا CRC أمير بقرك تيكي هشام لما وادي السلام يا يو لبي لا تقول كلنا نجلس نسدو والله ما رجع إذا كان يدين دنيا وإحنا كنقول قبيني يا ضدك قولك كحيرانو وضدك عايو عاينا ضدك حد أيضا نفع في عن إني سوقي ده هذا كنا كده مارو أنا يا وادم ما وعيت ما هل كمرة دم بابنا حوجا وشيء تموت قفك است تاج باكو حيران سيد من كل عليها ماذا قفك است تاج باكو حيران قف بعله قلبك
إلى هاي بقى إلى أرجع تنسي كونه صومالي والله يا فاهم لك كذا وحاسب بس ما كان لايف كسب على وسط في وسط عبارو سيبان كوسو وعين سيبان كوسو وعين قري يا قاري قاري أنا أرجع والله أنا سيحرين أعطوني كمان سيحرين إذا هذا وسط في وسط مرايكن قال لك أنا نيو قري قري كوين يا سهام ما في حالي هرتكو بقرد دعاء جعلك يا سارة وريسي إيه سوقبتها سارة سوقبتها فضل بسارة نادل بعون ولا جل حنا يعني كملها اللي عبرنتا سارة سوقبتها قبل دي تيجي تجوزتي اسمتها الكيسة تكبر شبر مركي ما تو أيوة صوت ولا سارة إيش يا قصي وابو حي تكل سي علي عمر سارة إلى شو دت كلو يلك دون روحي تيجي تقطع ملا مع صبر ما سيارة منو وقبر مارت الدتك أو المانتا وقف للنيرة وبسانية دا أونستا مبانت شكيرة ما بحاجة فيه ها إن لصو نحمري مالنتي أيضا أهيد ونلصو نحمري ولقو شقي الثاني يي ومارك تي